ہر دمانا وتی ہدا ءَ یات کنان، بے چہ نام ءَ نا گپے بندات کنان۔ پہ حکم آئی زانت کہ درست راز و ہبر، من نویساں مرچی یک شعرے دگر۔ پرا کسان کہ آپاں ریچنت کلتہان، پر گریباں بند کننت کار و رہان۔ گر اے وہدا کار شمئے پر دلکش انت، ہم ترس ہدائے شرم دنیائے وش انت۔ چوش بی پگرت و مردمئے بدواہ چیا؟ پر وت کلت پہ مردماں نہ رہ چیا؟ بت دلا جزم روچ اے آپ ہار کننت، کننت ملور و باز شمارا بیوار کننت۔ باز بوتگ اے جہانا شمئے وڑین، پر گرور و دور نچار مردم اڑین۔ باز بوتگ اے جہانا شمئے وڑین، باز بوتگ اے جہانا شمئے وڑین۔ شمئے کسترین ملا عیسی عبدالصمد، شہ سراوان کوہک۔